جي صدقو وڃانء، صدقو وڃانء. ڏي خبر عيد تي جيڪو سينڊل وٺي ڏنو آهي. ها ها هي چمڪي پيو، چمڪي پيو. ڪنوار وانگر ڳاڙهو سينڊل وٺي ڏنو ٿي مان ڇا ياد ڪندي آهيان. ها. ها پئسا، پئسا. هلو. ها ها 10 فٽ بور ٿيندو. ها ها واري واري ها ٿي ويندو ڏسونس ٿا. بابا مان ڇا ڪيان مشينون اڄ ڪلهه اهڙيون ٿيون اچن نه. ٺيڪ آ. اوئي نه اوئي مان ڳالهايان پيو ٿو ته تون وچ ۾. بابا هڪڙو منٽ ڪسٽمر آ يار بيزا. ها ها بابا مان ڏسان ٿو ٻوڪي وال هر شي مٽايونس ٿا نه. نه نه مان تنهنجي ٻوڪي کي ٺاهيان ٿو ڪتي آ پڇ وچ ۾ ڇو ٿو ڳالهائين. توسان ڇا مسئلو آ؟ مون کي پنهنجي دڪان جو مسئلو آ، روزي جو مسئلو آ بابا. توهان جي روزي جو مسئلو آ، هتي وري منهنجي جيڪو آهي نه چوزي آ ان جو مسئلو آ. پوء چوزي بوزي وڃي ٻئي هنڌ مر نه. هلو ها ها هي آهي بهشت ۾ خچر آ هڪڙو ها سو ڳالهه توسان پئي ڪيم. بابا تون ڪري ڏيس ڪري ڏيس مان پاڻهي يار پئسا مان هر اها. چليو مائڻ وچ ۾ نه ڳالهاء اسان جي عشق جي ڳالهه پئي عيد تي وڏو خرچ ڪيو اٿمانس. بابا خرچ ڪيو اٿئي ٻئي هنڌ وڃي مر نه مون کي هتي ڳالهائڻو آ نه يار. جان ڇڏ. يار ها. هڪڙو هيو ڪباب ۾ هڏي بهشت ۾ خچر. پنهنجي منهن سان پيو ٿو ڳالهائي توکي مونکي ڊسٽرب پيو ٿو ڪري. ها ته ڳالهه ڪيم ته عيد تي وري وڳو به موڪليومانء اهو پسند آئي؟ ها ها ٽيوب ويل جو به ڪم ڪندا آهيون نه بابا. 65,000 جو وڳو 65,000 جو. اهو ها ها سوئمنگ پول ٺاهيندو نه پاڻي جا عنصر هوندو بس پليٽون لڳندو معنيٰ ائين 50 کن باقي توهان کي ڪا به تڪليف نه ٿيندي. ها ها ڪم ڀلو آ. ٻي ڪا گهٽي ڪانه ٿئي. بابا گهٽي نه آهي هاڻي مان اتفاق مون کي ڪهڙي خبر تون جتي ڪٿي بيٺو آهين يار. نه ها دا نه توکي نه آهيان ها ها ڪم ڪنداسين. بابا مان جاڏي ٿو وڃان منهنجي پويون ڇو ٿو اچين مون کي ڊسٽرب پيو ٿو ڪرين خرچ ڪيو اٿم. ڪنهن تي خرچ ڪيو اٿئي؟ آهي هڪڙي آهي. هيڏانهن تون خرچ ڪرين ٿو هيڏانهن مان خرچ وٺان ٿو. نه نه سائين توهان کان وڌيڪ نه نه بابا ابا ها ٺيڪ آ. هلو ها ها. ها اهو مون توسان ڳالهايان پيو ها بس ڇا ڪيان بس مڙئي ڪجهه ڪجهه ڪري بابا مڙئي. توهان فڪر ئي نه ڪيو 24 ڪلاڪ پاڻي هلندو سڀ معنيٰ توهان جا گهر جا ڀاتي به ويندن ها ها کٽ ڪوئي نه ڪيو. الله ڪندو توهان جو پاڻي بند ٿي ويندو ڀلي پاڻي جو ڇو ٿو نالو ورتي هتي مان بيٺو آهيان مون کي خبر آهي نه. مون سان وڏو مسئلو لڳو پيو آهي، توکي پنهنجي لڳي پئي آهي، هتي اسان جا خرچ ٿين، توکي خبر ڪهڙي ته مان ڇا ٿو پيو ڪريان؟ ڇا ٿو ڪرين؟ اڙي مان ڪنهن سان ڳالهايان پيو ٿو، عيد تي وڏو خرچ ڪيو اٿم، نئون وڳو 35,000 رپئي جو، 15 هزاري جو سينڊل، ان کان علاوه اهو پنهنجو هڪڙي سوني زنجيري، منڊيون، اهي سڀ ورتيون اٿمانس. ڳالهه ته ٻڌ نه، ڪنهن جي لاء معنيٰ گهر واري لاء ورتيون اٿئي نه؟ نه نه، ٻي آ ٻي ٻي. ٻي آ؟ ها، مٿو نه ڪر. اڙي ڳالهه ته ٻڌو اوء. جي ڪيان، جي ڪيان. ها، حبس لاء ڪير واندو آ؟ هن کي خبر ڪانه ٿي پوي ته اسان لاء ڪهڙا عشق لڳا پيا آهن. هنن کي پنهنجي لڳي پئي آهي. پوء ٽيوب ويل، سوئمنگ پول، خدا جي سڻائي ٿئيس. دل ٿي چوي ته هن کي بور ڪرايان جو به واري پيو ٿو ڇڏي 24 ڪلاڪ. ها ها. گهڻا لک؟ اڇا يار نه ايتري ۾ ڪم نه ٿيندو ڀاء. ها ها. وري لکن جون پيو ٿو ڳالهيون ڪري مان ڦاسي ويو آهيان مان. ها ها اها ڳالهه اها ڳالهه 100 چڪر ڪر اها ڳالهه تون 100 چڪر ڪر حاضر حاضر تان اسان جا ڪسٽمر هو چريا مان جتي تون خبر آ سوئمنگ پول لڳائيندو آهين مون کي خدمت جو موقعو ڏيندو آهين حاضر حاضر حاضر. هڪڙو ڪم ڪر مان ڪسٽون آهيان تون مر هين مر مر نڀاڳي مر آهين تون اسان جي لاء مر هين مر. مر پر چڙين ڇو ٿو تون معنيٰ مسئلو ڇا آهي توسان ڀاء. اڙي بابا مان ڪنڊ پاسو وٺي ڪري خرچ ڪيو آ هن سان ڳالهيون فائنل پيو ٿو ڪيان ته سڀاڻي ٿي سگهي ٿو مان هن سان شادي به ڪيان تون وچ ۾ خود هڻي بيهي ٿو رهين ڇا؟ نه تون شادي تنهنجي ٿيل آ. ها اڳ ۾ آهي. هڪڙي ٿيل اٿئي. هڪڙي ٿيل آ. هي معنيٰ ٻي آ. هي ٻي نه آهي، ٽي اولن چوٿين هي آ. چار ٻاهريون ۽ هڪڙي گهر واري. وڃ من ٽوٽل پنج. پنج. خير ته آهي نه ٻيو ڪو ڌنڌو ڌاڙي ڪندي ڇا؟ نه نه جيڪڏهن مان شادي ڪيان ته اسلام ۾ چار شاديون جائز آهن. ها ۽ پنجين وري پڻهين واري ڪندي ها نه؟ نه نه پنجين کي وري پوء ڇڏي ڏبو. ڇڏي ڏبو بابا هاڻي ڳالهه ٻڌ نه معنيٰ پهرين سان ڳالهائي جيڪا جيڪا هيڏي معنيٰ فون تي ٿي اها به توسان ڳالهائيندي آ ڪلاڪ ٻي سان ڳالهائيندو هئين ڪلاڪ ٽين سان ڀلا هاڻي ٿورو گهر واري جو نمبر مون کي ڏي ته مان ڳالهايانس. منهنجو مطلب آهي تون هڻ نه تون هڻ ٿورو گهر واري جو نمبر هڻ. هي ٻڌ ڇا ٿي چئي. آپ ڪا مطلوبه نمبر في الحال دوسري لائن ۾ مصروف هي. معنيٰ هي وري ٻي لائن تي آ ڇا؟ وري هڻ وري هڻ. وري هڻ شاباش. ها هڻان ٿو. نه حڪم کڻندي فون کڻندي بزي هوندي مان سان ڳالهائيندي. ها مان جهري اٿس. ها نه يار مان مري وئي اٿس. ها پوء متان پيء سان ڳالهائيندي هجي. پڻس به گذاري ويو آ. پوء ته هاڻي سائين پڪ ئي پڪ سمجهه. ها ها ڇا ٿي چئي ڏس. في الحال مصروف هي. اڃا مصروف آ. بابا تون ٻئي هنڌ مصروف آهين هو ٻئي هنڌ مصروف آ اهو اٿئي مقاماتي عمل ڪم کي لڳو پيو هجي شاباس ڳالهاء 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 بابا ڳالهائيندو ڳالهاء ڳالهاء ڳالهاء. اي کلي ٿو ڄڻ هن ٿو ڳالهايان. پر يار هڪڙي ڳالهه صحيح چيو مڪافاتي عمل معنيٰ جيڪڏهن اسان ڪنهن به قسم جي ڪا به ڪوتاهي ڪنداسين ته اها ڪوتاهي اسان کي ڳچيء ۾ پوندي. مان جي هيڏي ٿو ڳالهايان ته متان مون واري مائي نه نه پر ها پوء مون توبه ڪئي اڄ کان بعد ۾ ڪنهن سان ڪونه ڳالهائيندس ڇا جي ڪري مون کي پنهنجو گهر آهي گهر واري آهي ٻچا اٿم. منهنجا دوستو توهان کي ٻڌائي ٿو ڇڏيان اهڙي قسم جي ڪا به غلطي نه.